السلام علیکم دوستو۔ دوستو، تساں ساݙا چینل ݙیکھدے پئے ویلا مستری۔ دوستو، اساں اڄ گھاس کٹیندے پئے سے، اے اپݨے مال واسطے۔ دوستو، اڄ چھٹی ہے، ووٹیں دی ݙیہاڑ ہے دوستو۔ تے او تہاکوں ݙکھویندے سے۔ اے نال وچھا تے کپڑا پاؤ۔ ڈولی بس کر۔ بݨا، بݨا، بݨا۔ انہیں دی بݨا۔ میری وان تو تے اتھاں کر۔ انہیں اتھاں وچھا۔ بس، بس، رکھ لے۔ پاؤ، پاؤ۔ توں نا، توں قینچی پکڑ کر۔ اٹھو، اٹھو۔ ہیں؟ چل بچا کے رکھ۔ ہاں، چل پاپا۔ چلو، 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 چلو۔ رکھ۔ میرا کام نہیں۔ وہ دیکھ۔ میرا ویلا مستری۔ چل بھئی، چل بھئی نوکر، چل، چل، چل۔ آرام نال چا، آرام نال۔ اے شاباش۔ ہاں پاپا، توں تاں سیاݨا پتر ہے نا۔ توں اچھی دھی ہے۔ توں نہ کر، توں رکھوا۔ اے دوستو، اساں گھاس کٹیندے پیوں۔ عثمان۔ چا پاپا، چاؤ، چاؤ، چاؤ۔ چاؤ، چاؤ۔ جاؤ عثمان۔ اے، شاباش۔ دوستو، اے ماشاءاللہ ساݙی کݨک ہے، اے ساݙی فصل ہے، تہاکوں ݙکھیندے سے سارا کجھ فصل۔ اے دوستو ݙیکھو، اے برسین دا گھاہ ہے دوستو۔ اے اساں گھاس کٹیندے ودوں۔ تے اے ساݙی کݨک ہے دوستو، اے ساری کݨک ہے۔ اے دوستو، ہݨ اساں ویندے پیوں گھر۔ اے ماشاءاللہ ساݙا گھاہ وی کپیج ڳئے۔ اے ݙیکھو دوستو، اے ساݙی فصل ہے، کݨک دی فصل ہے، گندم دی۔ اے ݙیکھو دوستو، اے ڈگی بور ہے۔ اے دوستو، پھلیں دی ٻوٹی ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ اتے پھل وی لڳے پئن۔ اے دوستو، ساݙے گھر دا رستہ ہے۔ ہݨ اساں ویندے پیوں گھر۔ اے دوستو ݙیکھو، اے اساں گھر ویندے پیوں۔